سلام سلام تخاتل تمو دمنا ما تبدك حدا لبي كملكم وعلكم كملكم امسيكم كنتو لموت سلام كنتو لتاطرات يري فلتن اتمنتاي سلام بزر سلام قعدت تفطرو بحري اب علمت خبر سلام خبر واغان سلام تخفل انت الله حسبنا حسب يرتراي سلازي اب كل قرنعت علمكم كما دمنا تكاتل مدمنا ما تبدك حدا لبي دقي من سلام كمي وعلكم كمي امسيكم كمي كنيهم حراي بعنا لو مشات مدمنا ما تبدك حدا لبي كم تهلو قصالي حجون مسسان معخن داي مسا حالتات مكل خال ارترا وفياي أوينا زلنا أو خينا أختمس مردلنا سقعنا عصوا بخومي نحن قتصل من الوقت منغو منغو خالق نتون خلينا قن بحافش حجونا وينا نحن قتصل قلة زعتوه دقدلة قلة خاء كل جزء حجي
እቲ ምናልባት መብዛሕትኹም ኣብዚ ፌስቡክ ናተይ ዘይትጥቀሙ ዓበይቲ ኣንስቲ ወላያ ሰብኡት ብሓፈሻ ዘለኹም ኣብቲ ዩቱብ ዘሎ ኩሉ ግዜ ናብቲ ናትና ኣካውንቲ ከፊትንያ ዘለና ናብ ብፆትና ወይ ናብ ብፀይትና ይመፅእ ስለ ዘሎ እቲ ድመፅእ ክንነግረኩም ኣለና ሂብኩም ከለኹም ደይመፅእካ ንስኹም ክፅሕፍልና ኣለኩም ዋላ ኣብቲ ዩቱብ ኣብ ኮሜንቲ ወይ ከዓ ኣብዚ ማይክ ንዓኹም ዕድል ክበኩም ኽእል እየ ኣነ እውን ሂበ ግን ኣይመፀኒን ክርስቶ ድብል ሰዲደ ክትብሉ ትኽእሉ ኢኹም። ብዝያዳ ግን ናይ ሎም ውሸት ከምቲ ናይ ብኣምሆይ ኣነ ፀብጻብ ገሌ ኮንኩ ንነግር ዘለኹ ድመፀና ምናልባት ግን መኮነን ተስፋይ ብክልተ ናይ ብፃየይ ማለት እዩ እዮብ ተስፋይ ፍስሓ ፅን ማለት እዩ ናትኩምን መፅና ኣሎ ምስግና ኣማኑኤል ናትኩምን መፅ ናትካውን መፅና ኣሎ ኣዝየብ ካሕሳይ ናትኩን መፅና ኣሎ ሰገን ተኽላይ ናትኩን መፅና ሰገን ተኽለ ሶሪ ሰገን ተኽለ ናትኩን መፅና ኣሎ ማለት እዩ። ክልተ ድሕሪ መስመር ክረኽበኩም እየ ሂብኩምና ሰዲድኩሞ ግን ክሳብ ሕጂ ዘይኣተወ ርእሶም ወልደ ማርያም እንዲ ጓልጊላይ ማለት እዩ እስቲል ስጋ ሕጂ ኣይወረደን ዘሎ ቸክ ትገብርዎ ኣለኩም ማለት እዩ። ዝያዳ ግን ዳሕራይ ብትሕሪ መስመር ክትረኽቡኒ ትኽእሉ ኢኹም ኣብቲ መሰንጀር ስለ ንፋለጥ ኣነንስኹም ማለት እዩ። ካልእ ምናልባት ሂብኩም ከለኹም ግን ኣይወፀን ዝበልኩሞ ነገር እንተሎ ተሰዲዱ ከሎ ኩሉ ግዜ ኣነ ንምንታይ ቸክ ንገብር ስድሰደድኩሞ ናባይ ስደድዎ ድብል እቲ ኣካውንቲ ተኸፊቱ ዘሎ ንሓደ ሰብ ጥራይ ኮነም ተፅዕኖ መንኣትኡ ማንያተወን ኣነ ክሕግዛ ስለ ዘለኒ ንብፀይትና ኣብኡ ከዓ ኩሉ ግዜ ግድን እዩ ሎሚ ዝኣተወ ፅባሕ ዝኣተወ እንታይ ኣሎ ኣብዚ ኣብ ዳኣተ ኩሉ ኣነኻ እዝንዝን ኣትሎ እዝንዝን ከዓ ኣብዚ ደ እቶኹሞ እቲና ትብሎ ከዓ እንተለኹም ስለዚ ናተይ እውን ኣይመፀል ትብሉ ምናልባት እዚ ስለ ዝኾነ ኣብቲ ናይ ብኣምሆይ ዘንበክዎ ኣይክመልሰኩም ኒን ኣብዚ ናይ ዝሰሙን እዚ ድመፀና ከዓ ከምዞም ድበልክኹም ክደግመልኩም እየ መኮነን ተስፋይ ብክልተ ዝሰደድካዮ ናይ ብፃየይ እዮብ ፍስሓፅን ዝበልካዮ ማለት እዩ መፅና ኣሎ ክልቲ እዩ ምስግና ኣማኑኤል መፅና ኣሎ ኣዝየብ ካሕሳይ መፅና ኣሎ ሰገን ተኽለ መፅና ኣሎ ክልተ ረሲት ሰዲድኩምለይ ግን ክሳብ ሕጂ ኣብቲ ናትና ኣካውንት ኣይኣተወን ግን ቸክ ንገብር ፀኒሕና ትፀገም እንታይ እዩ ወይ ከዓ ባኹም ኣጉዲልኩም ዘለኹም ወይ ከዓ ካብኦም ካብቶም ባንኪ ቸክ ትገብርዎ ኣለኩም ማለት እዩ። ስለዚ ናይ ሎም ውሸት እዚ ዝመስል ምናልባት ደይበረሃልኩም ወይ ከዓ እቲኹሞ ከለኹም ናተይ እውን ኣይተፀውዐን ስም ትብሉ ናባኹም ክገድፎ ማለት እዩ። ሰላም ብፀት ኩለኹም ሕጂ ተኣት ዘለኹም ሰላም ብፀይቲ ነቢያት። ስለዚ እዚ ድመስል እንታይ እዩ ሓደ ነገር ምናልባት ጭራ ነብሪ ኣይትሓዝ ኢሎሞ እንተ ሒዝካ ከዓ ኣይትስደድ ራእሲ ዓወይ ድኾነ ኣይወረደን ኣሎ መፅኻ ኣለካ ራእሲ ድሓን ብዝያዳ ኣብኡ ከለካ ስለ ትሰምዕ ዘለካ ኣይወረደን ኣሎ ትናትካ ክሳብ ሕጂ ኣብቲ ኣካውንትናትና ያተወን እቲ ረሲድ ሰዲድካለይ ዘለካ ክንዘራርብ ፀኒሕና ክሳብ ሕጂ ግን ኣይወረደን ጓልጊሉ እውን ኣለኹ መስለኒ ብዙ ክሳብ ሕጂ እውን ንሶ ኣይወረደን ማለት እዩ። ምናልባት ዝኾነ ነገር ኣብኡ ምትዕንቓፍ ገይረኸውን ኩሉ ግዜ ናይ ባንኪ ኹም እዩ ብዝያዳ ግን ኣብ ባንኪ ስለ ዝኾነ ኣብ ድኸደ የለን ምትዕራይ ጥራይ ደድልዮ ካልእ ብዙሓት ኣለኹም ቴሌፎን ባሃበና ትብሉ ዋላ ኣብ ዝተፈላለየ ቦታ ሕጂ ክደግመልኩም ማለት እዩ ኣባላት ስድራና ናይ ዝመደብ እዚ ዝኾንኩም በዚ ሕጊ ናይ ዝገዛና ትኸዱ ሓንቲላ ኩሉ ግዜ ንስራሕካ ኩሉ ግዜ ፅባሓን ጎክት ከይድ ከለካ ምናልባት ዲቪዛካ ክትሓፅቦ ኣለካ ናይ ስራሕካ ከይደ ሓፂብካ ተኩስካ ክተቐምጦ ኣለካ ዎ ሕጂ ንሕና ከዓ ኣብዚ ገዛ እንታይ ኢና ንጥቀም ቴሌፎን ውክልና ንክስተሃበለይ ንክስተ ተቐበለለይ ንክስተ ሃበለይ ካልኦት ሚድያታት ኣለው ምናልባት ኩሉ ግሻ ንዓይልታት ምክልኻል ኤርትራ ስለዝኾነ ኣከብቲ ከባቢካ ንድሕር ኣሎ ግን ተኣምነሉ ክኸውን ኣሎ ሃበኒ ኢልካ ዝኾነ ይኳንኳን መሃብ ዘለሎም ሎሚ ብደምያ ትኸይድ ደላ ሰብ እቲ ናትና ግን ተዘርጊሑ እንድሕር ኣሎ ግን ብናልባት ብናተይ ውልቀይ ኣነ ሓታትን ተሓታትን ክኸውን ደልየ ክሕተት ደልየ ክሕተት እንተኮይንኻ ኣነ ብረሲት እየ ድሓትት። ስለዚ ኣነቲ ረሲት ናባይ ስደድለይ ክብለኩም ብፅፈት ስራሕ ካብ 100,000 ጋሕማት 10,000 ፅፉፋት እዚየ ድፈቱ ንስራሕና ሕሜታን ቀይምን ገለመለን ደይብሉ ማለት እዩ። ስለዚ እዚ ስለ ዝኾነ ናብዚ ናትና ኣብብዙሓት ዘለኹም ወላ ካብ ሱዳን ወላ ካብ ኣሜሪካ ካብ ገለ ቁፅሪ ቴሌፎን ወላ ኣብ ስዊዘርላንድ ብዙሓት ኣለኹም ቁፅሪ ቴሌፎን ብዘይካ እዛ ኣካውንት እዚኣ ቁፅሪ ቴሌፎን ይብልናን ብዘይካ ኣብ እስራኤል ዘለዉ ማለት እዩ ኣብ እስራኤል ከዓ ምስኦም ተዘራሪብና ክሰዱ ስለ ዘይክእሉ ናብ ባንኪ እስኹም ግን ከይድካ ብባንኪ ምስዳት ወላ እንታይ ወላ 10 ቅርሽትኹም
تايد تصقم الله يتا ادراشات وهايبكم الله ابات وا خلاص سلازي تمصنا حنا خابزي بتد مصنا مسرت كا سديدنا لكالنا لكم كا ترسيدنا باي سددوا بفلاي امسنجرنا تاي سلازي ملئ عطا صنعات ودمان ارتبل كلهم هايبلوني تمدو سددكم متاو خلاكم انا غند حنق تقبلكم يد حرم سراخو تشك مزغوركم تقبقت كا سلازي قبلكم تناتي كن تقبل كن انا ملصقلكم ايه مالتي قال ابن الوات تقولوا انت لكم نعاكم كغطفو اب قال علم تليفوني بلان بزيك اب اسرائيل مالتي قال سديدكم كلكم حجون هاي بولوني تمدرخنا عقومي مسوق الصلاه بلنا دون كل غزي واناوي كنتا تاب زما رخبو بزهان انت اي مسل الله خا مسوق حدا حدا في نبلينا مالتي اجي اتي نحالتا اوكي اوكي هاي بقولكم اللهم مرحبا انا اوكي حوي العمل وركاوي حسب ايه انا بوغني مس ليشك قرر ايه راي ولدات صار او دغزان لها ولد مكيال هو صغار ام صدشك ترارا صغا تما قد لهم كل اخم صدشك ترارا دو قال ولدات او كل خان تاكل دلي ندشك حبزو اللهم دهم فلطا فلطا اولا سدراو تما قد لهم مالتي حجي او كل لهم حبزو قابلنا بنت قبابلكم كل اخم ندشك غبرت راح تدفو نابنت ولدات بتدل خايو انا قبل يبلو بو تقبلك ندشك تقدر وقت تصحلو تخلي خاب مولك خاب اين خان خبر نتبلو مالتي حتى حاجه غزوه من اسرائيل لذلك زي يمثل تي نا اوروبا نا امريكا دي مصنع دلوها كم زغيرنا مالتي لذلك كم زي يمثل دلو قالو تبلو تلو كن داي برحالكم نجر ابت مدرخ معهم هاي بولوني لذلك هاي سقعد بولوني كن مزلو فناتات ملالبات حدا حدا كل غزي كبرها اللون كبرها اللون بلو منال بات عبد السوشيال ميديا نحنا كم يريتراويان صلائي صعدان صلي من دبالي لن صلائي حانت تقصي اللاسي عبداتي هو بساينا عبداتي زا تقصي يريا يفتناتي يريا ساي ادم مالتي مباسي سوزرلاند ما تحجي شمت صغيتي حيزو ها دوازه سي اي برهنني متعامي هات قصه تسحقني حقو يخا حجي نتايه قبل دليه مسلكم انا ابزي مرحبو بزهان انتريكم حدم حراي جيجا انت تزاربو ازم حراي بقى اتوم حليتنا ايريترات مسلو تغرينيا تزاربو مالتي لقعفو لي جبن دلو غيركم تقربوا مالتي صبغت زاريبو توحيت اللي مالت يكون عند بلوكم دولو صلاه صلاه يكون لكم صلاه صلاه صليم دباس عدد بالل نعاها زمنا ويكم زد بالنايو شمت سبيت حاج دوازه صلاه يا خاي اي ورا اي فتاوي خاي يكون بزعبا اريترا صلاه عمد ناي بحر قداي زيت واحد قال لهم تغرينيا تزاربو نيرو بزعبهم حد تقدرني اخذرب سمعي فلتني بامحارينيا هم انت بولس انتي انتي تصقم حد انتي تفللي نقري ما قدنا مالتي انت بتقدرني بحر زي بلا ايتيبيا انت لو مو انت تصبح اي كنت ولوني اي لو تقدرني تزاربا مصحابنا يبع القبر اسراتك بمصرت جيجا ينيرو اذا بحر زخا نعنا يغباناي كلهم جزاءتات ناي تغراي مالتي كلهم حلفت ناي تغراي بحر زي بلا تغراي ايتيبيا ايتهالو يلومين حجي ابزيوم نيام نيام دو تغرينيا انا سمعي فلتني بتغرينيا هاي بتحيقنا نوحطو كم دليتنا نتقوملو تغرينيا ولا قال غبغاب يقولنا ما حبر لو ما انا تغراي بر ازي ابز غزي ازي نخلهم ازيوم نمنتاي عند مني نيروم نرستي نرستي مريت ارترا عند مني نيروم حجي زو منالبات اب غزي شونكولل دنغوركم مالتي ابو كل عنكليل غزيهم اكونت دو باهمكم ابو غزي زي تحلقتنا ايرترا تكون ريف اللي تنيا وايد حج ام حراين حتى زارق بس حلو فات تحلقتنا ايرترا مسلو زيوم كو قد نايك قدمو مي وانا يتغراك زمانه وبرسي عقم مدو زمانه قالوا لا دو سوا دو ملخ لخ رسي عقم مدو تمال قدامه ورار كلا ورار سلسه ورار رسي عقم مدو بحمر عين دو سغوغو ققزنا خيدو قم بالله تدق قم ترسي عم مديو نحرق جو خيدو زدم سرسي عم مديو نسمر رسقة من خيدو درسي عم مديو
ንብረትና ባሮንቱ ተሰነይ ክዝመት ከሎ ተረስዒት እዚ ሞዚዮም ፀላእትና እንዎ ስለዚስ እንታይ ትፍልልይ ብኣምሓርኛን ብትግርኛን ፀላእ ኢኻ ማለት ኣብቲ ትግርኛ ክዝረብ ከሎ ወላ ሓደ ውሕድ በለ ክልቢ ይረአኹና እዚ ናይ ፌስቡክ ኣነ ውሕድ በለ ክልቢ ከልቢ ዓድዋ የድብላኒ እዞም ውሕድ ብሉ ኣኽላባት ኩሎም ትግርኛ ትዛረቡ ናትና መስለኩም ሓንሳ ኤርትራን ፕረስ ብሉ ሓንሳ ወዲ ዓንሰባ ብሉካ ሓንሳ ወዲ ጋሽባርካ ብሉካ እዚኦም ኩሎም እንታይ እዮም ኣኽላባት ናይ ዓድዋ ግን ምስ ኣኽላባት ናይ ዓድዋ ተመሲሎም ከዓ ናትና ከ ኣለዉ ሓደሓደ ግድን ኣለዉ ሕጂ ንሕና ንፈልጦም ከም ደንበ ተቃውሞን ብሎም ድሓን ኤርትራውያ ንብሎም ዋላ ሕጂ ሓንቲ ተስሓቀትኒ ሪከርድ እንድዮም ቴሌፎን ጌርና ክብሉ ደልዮም በዓል ሓሰና ሃለወ ኣብ ከባቢ ዓንሰባ እዩ ኮይኑ ድጥዕሚ ኢልዎ ከባቢ ዓንሰባ ከባቢ ኸረን ኮይኑ ድጥዕመኒ ኢልዎ ንህነየኒ እቲ ድምፂ ኳ እዩ ሕጂ እቲ እዚኦም ከምዚኦም በዓል እዚኦም ሕጂ እንታይ ኢና ንብሎም ተሓለቕቲ እዮም ንምንታይ ተሓለቕቲ እዮም ህዝብና ተወፅዑ ኣሎ ህዝብና ከፊእዎ ኣሎ ህዝብና ይስዋእ ኣሎ ህዝብና ኣደ ኤርትራ ዋጋ ትኽፍል ኣላ እዚኦም እዮም ዝብሉ ትግርኛ ሕጂ ኣምሓሩ ከዓ ባሕርና እዮም ድምኒ እዩ እዚኦም ኮን ኣቦታቶም እዚኦም ኮን ኣብሓጎታቶም ቅድሚ ኣምሓራ ቅድሚ ዚ ንግስነት ኣምሓራ ኮ ኣብ ኤርትራ ኮ ብረእስታት ናይ ትግራይ ኮ ዶይተፈፀመ ግበን እኮ ይብል እዚ ዳ ንምንታይ ተረስዑ ወይ ክዝረበሉ ዘይድለ ደሎ ሕጂ ንምንታይ ኣነ ደምፀ ደለኹ ነፍሲ ወከፍ ኤርትራ ፀላእ ፀላ እዩ ንዓና ሕማቕ ዝምነ ፀላ ኢና ኣምሓራ ይኹን ኦሮሞ ኹን ወላይታ ኹን ትግራዋ ይኹን ፀላእ ፀላ ወላ ሱዳናዊ የመናዊ ወላ ጅቡታዊ ኹን ፀላእ ፀላ እዩ ኣብ ፀላይ ፍልል ያሉ ንባሕርኻ ዝምነ ንሃገር ዝምነ ፀላ ኢኻ ብትግርኛ ንባሓርኛ ተዛሪቡ ኣብ ኢትዮጵያ ዘሎ ጉማ ዝኾነ እሊት ግን ንምንታይ ዳ ኣፈላለኻ ትሪዮ ብኣምሓርኛ ተዛሪቡ እዚኦም ከምዚኦም ትገብሩና እዚኦም ከምዚኦም ዝሓስቡ እዚኦም እኮ ኢልናኩም እንዲና ቀደም እዚ መንግስቲ ዝኮኑ እዚኦም ሸጥ ኣሎ ሪኢኹም እትርእዎም ኣለኹም እቲ ናይ ልቦም ዝዛርቡ ናይ ልቦም ዳ ተጋርስ 20 ዓመት 30 ዓመት ተዛሪቦም እንዲ ከስማዓኩም እንተደሊኹም ናይ ጎብሮ ኣስራት ኣለኩም እንተደሊኹም ናይ ዚ ርእሲ ሓምሓም ዘለኩም ጀነራል በዓል ተጠመቐ ፃድቃን ኣለኩም እንተደሊኹም ናይ ኣበይስ ነጋ ስራሓት ኣለኩም ወይ ነጋ ርስሓት በልዎ በዓል ሲ መስፍን ኣለኩም ዎ እንድሕር ደሊኹም ማለት እዩ ብዛዕባ ናይ ኤርትራ ድምነ እዩ ባድመናትና እምበር ናይ ኢትዮጵያ ይኮነትን ናይ ትግራይና ድብሉ ናይ ትግራይ ኣለኩም እንተደሊኹም ንኣብነት እዩ ኣነስቂለ ዓለ ላህዋ ይዛረብኒ ውሓ ይብልኒ ኣነስቂለ እዚኦም ኩሎም እዚኦም ብዛዕባ ኤርትራ እዮም ድምነ እዩ ዘለዉ ባሕራን ምድራን ማለት እዩ ባሕራን ምድራን ብትግርኛ ክዝረቡ ከለዉ ውሕድ በለ ከልቢ ይረአኹም ካብዚ ደንበሸንኮለል የድብል ዘለካነ ሕጂ ዳ ኣምሓራይ ቋንቋ ስለዝተዛረበ እንታይ ውሕድ ብል ኣለና ወውሕ ደብል የለን ሓደ ሓደ ግዜ ገለገለ ኤርትራውያን ኣለዉ መዓልና ፅነቶም ደየብዕሉ እወ ኣለዉ ደ ኣለዉ በዓል ሓሰና መዓልትና ፅነት የብዕሉ ድ ዎ ሓቀይ ደይኮንኩን እዩ ባንዴራ ብቅዱስ ሰማ ይኮኑ ድ ሓደ ሓደ ግዜ ኮላ ፀላእኻ በጫቅ እንተበሎስ ሓቂ ና ፅነት ኤርትራ እዚኣም ኣለውና ወለውና ጉሪላ እንተስ በቦኦም እንተስ በዲኦም እንተስ ብቅጫ ብሓሰር ንፋይድ ዓበይ ኹም በዓል ተመስገን ኪሮስ እዚኦም ዘይኮን እዮም ናፅነት ኤርትራ ኣይንኣምኒና ድብሉ ወ ስለዚ ሕጂ ኩሉ ግዜ ክንርድኦ ዘለና ሓደ ሓደ ግዜ ፍሉይ ጌርካ ከምዚ ኢሉ ክስቶ ተዛሪቡ ከምዚ ኢላ ክስቶ ትዛረብ ኣላ ኣምሓሩ ከምዝብሉ ኣለዉ ኦሮሞ ከምዝብሉ ኖ 30 ዓመት ዝተዛረቡ ተጋሩ ከዳ ንምንታይ ደይ ተዛረብና ኣለዎ ሕጂ ዝብ ኤርትራ ክትግራሃሉ ዘይብልካ ሓደ ሓደ የዋሃት ኣለኹም ወይ ከዓ መጋበርያናቶም ከዓ ሓደ ሓደ ኣሎ ምናልባት ሶሻል ሚድያ ከምቲ ብኣሞይ ዝሓበርክዎ ምእሰሪ ክግበረሉ ተስፋ ግብራን ዝሓዘሎ ዓመት ስልካ በብቀይድኻ ምኻድ ገልመታት ተሪፉስ ምእሰሪ ክግበረሉ ተስፋ ግብር ሕጂ ኣብዚ ግን እዞም ኣምሓሩ እዚኦም እዞም ኣምሓሩ እዚኦም ብፍላይ ዋላ ሓደሓደ ሃገራውያን መድያ ትብል ንምሓራይ ጥራሕ ንትግራዋይ ዳ እንተኾንካ ናይ በዓል ጎብሮ ኣስራት ተዛሪብኩም ኣይትፈልጡን እዩ ወላ እቶም ሃገራውያን መድያ ድብል ኣነ ስክፍክፍ ኣይብለንን እዩ ናይ በዓል ፃድቃን ተዛሪብኩም ኣይትፈልጡን ዋይዳ ሕጂ ናይ ኣምሓራይ ትዛረቡ ኣለኹም ዝተፈለየ ነገር ኣሎ ድ ምምናይ ብኣምሓርኛ ይኹን ብቁንቋ ኦሮሞኛ ኹንሲ ብትግርኛ ኹንሲ ምምናይ ምምናይ ክፉኻ ድሓስብ ክፉኻ ፀላእኻ ፀላእኻ ስለዚ እዚ ትግራዋይ ክዛረብ ፍሪደም ኣምሓራይ ክዛረብ ፍሪደም ይብሉን ዝብሉ መን መን ኣበይ ናይ ዓንቀፂኦም ረክብኩሞ ቶም ከምኡ ኢልኩም ትዛረቡ እየ ድብል ዘለኹ ሕጂ ጂ ምናልባት እንተሪኡኹሞ ኣብዚ ድመፅእ ዝሓለፈ ዝነበረ ንገለ ሜድያታት ሃገራዊ ብድሕሪት ደፊእኻ ደፋፊእኻ
زاريبك بقى خمسة قبل لك سخاج جنا خاب زعبا عديد حسب زعبا عديات حسب أب سمعت أتي أب سمعت أتي رسينو رسينا زقرات ده حب حقنا يقول نزاربو عقمنا نزارب زلنا نفس وقف يرتراو مالتي حجي تنزاربو عقمنا عند حرت زاربنا عقمنا خاص رحنا خم نسرح نفلت ألنا مالتي حجي مبزحته ما بزب تقرينيا تزاربو فتوتي إريترا وي إريترا وي المسلم تزارب له حجي أجا أزيان نادو للو أجا أزيان بمسرة تقرينيا تزارب تقرينيا وي كا قنقا تقرينيا تخلوني بلو قليم بوغرو قليم بروسو كم زق قنقا ناي رايا بلو حسا معكرو خبلو قلو بلو قلو خبلو بقا قنقا رايا بلو بحسيرو سمع زي تغلي حجي أجا أزيان بقندو نتاي لحريلنا عباي تقراي تحلمي نحجي سلسة زاربنا له مالتي حلم عباي تقراي نتاي كل تو دبا ديلوا عباي تقراي كاب اورومو كاب غلا كاب غلا شرمتيت كاشمتيت كاشمتيت كا تقرنيا دزارو بكبر ابيلكا اسلام هيمانو زلو من بحر تحلكا بقى زي استراتيجي ناي تقراي مالتي حجي زي رؤس قبو تقراي تقراي حسب له زي ساتنكم حسب قولوا نحنا خا نتاينا نحسب ناتنا كايدا لنا حجي زي بزعبا بحرخ منا ندحر كوينو اغازيا نغزار سو زعبا بحر يد منا دلو ني ارتراوي انا تغرنيا يكون كان نسخه ارتراوي يكون كان دبلقا وايد ابزعبو ما يتزارو تنقوم يتغلي يد بالله وجانا كن حسبو زلنا من يصلعينا نفوتو زلنا صلعينا كله صلعينا صلعينا ازي حبري بقيح بدرجه قلت بار صلع صلع قد مز اغر صلع اس بي ارترا عبد الله ابو سلاس عمد نبره ولا بتشبطي بتحزو كله حزب تغراي بعد مسرعه ناي تغراي حجي ابزي تزرد الله نزناي من مخنيتا ناي ام حرا كمز قبرو كمز مني كمز كويلم تزاريهم ها حاول مزبخ خمان متسأل الحجي ها حاول كشته خمان كمز اللي تزاريهم ها حاول ولا شح ولا من مستحيل مريم حاول مسا من مستحيل مريم قال لي حاول خالي أبر أنت غير خاناتنا لنا نحنا نتقع ناس قلنا نقبل سبا كنا حجتي على حد حد قزيت وقتم هجروان نصحفون الزاروا قلت نقلب لنا أم حراي تراس لزقنس أم حراي نيك أدم حمام مسيو تقرأوا يك أدم نيم الزمن مو سلا سعة مسيو تمال تزاربو نبرد أبي نيرنا تمال دي تزاربو حوات نيم ولدنا دو توالدنا دو أجازيانينا ها نحنا هنا دك أبات ها ساتوم هجراو من النتنا نومبر أبا هجراو زق النتنا نومبر من النت هاي نومبرنا سلزو تقاري تقرأوا إن جزار سنتاي مخاني فلتني أمني دي حس آدي تقرأوا إذا بحث سنتاي تيك أودي أرومانيا دي ولا ولايتا دي كل حدي هما ما ديو قمال داي فلتني تقرا شلزي احنا هاجرة تقرأي تبارك نصر احنا هاجرة تقرنيا تبارك نصر احنا بينا علم عم يسرح هذا مفل الزمن نزي زي تقوام ناس حجي خالا حدش نقر ام حراي ديب دمسي كمزيلو كمزيلو حدا نقر نصر نقر كنقرب نحنا عيري تراويان قرومون يخونا ام حراي نسأل اينا نعنا استبقس سلام لي تحدر لكم اي تحسبو انتا قد يسكم اقوم تاتو قد بسم ام حراي لكم قل نم حراي صلى الله يتلك وي بسم أرام ويلكم صلى نأرام صلى الله يتلك وي وزح هذا خاطب وديت نازي سلام زم عنك أفيل يد وشدو ناتي زي برايفت ناتي من بس داوي كون كنت زاربك دلو ناتي برايفت أنصار نازي سلام دلو قل نم حراي مسلك نم حراي صلى الله مسلك زخم زيدو زخست حبتي أنا خست حو شح خل حو يتقام خل خلي أنا جنا يقامني حتى يتقام يتقتلو تغلي أنا جنا يقامني مزبة تقامني رخون وأنصار إرتراني رحو بنت عكون خلي وين من تاي مرجع مسألو جنا لو بدحريد دلو انتاي بزعوا قدمي دلو عين فلتنا ناي دحريد نقدفه وانا تاتا لو بوتاتنا ناي دحريد مسس أت لك عقم زي تنبيت كونتات أير كوي ناخوين نادر نفس فيسبوك وين من تاي كونات سلم انت زي تنبيتات دبال قدفه تما قدام دلو تنبيتات دلو تنتنا وعينا بوليتيكال ساينس تمهار الليبز وأبينا يا بوليتيكال ساينس تمهار الليبز ولا تبوليتيكال ساينس كمان توم مزيكا توم فليات حريات نقوله ما بوتاتنا تزيكون ماني بوليتيكال ساينس نع عشرة عام مثلا ساعة متن دحرية تنبه شو قال علا بالك قصتهم قصت حوي قصتهم قصت حوي ما قلنا بدحرية دلة شدة أجندة رقم زا أجندة نو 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 أجندة ناتنا راح نفلت أجندة نا يمن قصنا السوق دفوه دمس أنت مس بيج أي هون كأي حد سلم بعد له كم هاجراوي أنت راي نحنا سلام كمتص خلو كبر واقع خمس تخفلو نعم نزل سلام زين زرقن حلف هجروا مسلكا محرايت زاريبو أرومو تزاريبو الكام مشو تشاوني إلا حما قد يدلي هو بعلا لا تطع ديت محر إيدا لا تقدسكم تجنو تقدسنا نجنو ديت محر إيدا لا
نوح عيد للو أبدلية تتحدر لو مسمس دبلي نعانا نتفقتنا قدواز وعطا بعلا أتوان برنحنا أتينا نفلتنين زيك العلم سلام حنتنا والله حجي أبو دي كنا نحنا قل أبزي فيسبوك أتقاق ما خمتبا مهيز بلكم نزاي معبل حبرته سبعنا ومبر تقامي كنا سلزي تقامي خوخننا ندعر كوينو صلائي صلائي إذا بيشايو إذا حمسة خام إيتهابو إذا سلاسة خام إيتهابو زبالي لن إذا سرعة سلاسة عمد نبحرنا خم النيو سلاسة أربعة ورارات بعبر عينهم بسوقوقنا أبي اللودة خار تقارو قوام حاردة من رخف كم من بستاهي لماريا من خفي لكم تحاسب كم هاي لسلاسي من خفي لكم تحاسب قادر حلف سرعة كم من بستاهي لماريا من هاي لسلاسي ندخف ووتهدر نايت حجي دنبرة سرعة نايت قرأي بعبر عينين هزب الزمت من ريكم تفلطة أبي زمن هاي لسلاسي رينا أو زمان درج رينا دينا كيف سرعتنا يتجري زخف أبعله ملو يلا ولا ببوتاتنا جزاء تركو قلق نقول سمعنا قل ويجزاء إنجليز كنقول سمعنا قل كم زعين تري في اللي تني أنا من ولا مصحف عم يكانا يتربنا سلاز تدخف إيه قبل عليه ناس تأوجه زت قرنيا تزارب شلل اللي كات حرفه أنا حراي تزارب تقول نقا خلا هم ما أقول كل الناس وصلوا خلا هم ما حخلا زكون خشته والدي وخشته وقلمة تاتكو زكو حوين خشته حبتين خشته عن صار السلام زد قعد أبن تايدا أتمس لكم أبن أولكو هلو لو يداتو أولك هلو لوك أو علك حد كات تقعته بدوار بعلقة قطعته ما ننسى داتو الكل حجي من ترى بحقا من ترى بيزنس كاختبل هاجر نعبيت فترنا هزمنا عبيت فترنا نحنا ضرورتي بفلا إذا ما بزي زي أكتيفست نهي أكتيفست سرح زي مسرح كم أكتيفست تبع الناس إلنا أبزي فيسبوك نزار قدر تنقبر لهم قدر زي بقول زربا أمك أرشون عخا خمان أبقدر اللي يتوقع هذا مجمريا إذا مرحينا تناتنا بقليل مرحينا سؤالك يكون ليف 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 مبالغ لينا فيه نحنا إيطبيا ويان سلام ناتنا سلام ناتهم كقبر منقصنا سلاس عام الدم تعيني سلام أو منقصتها بإيطبيا تتخيلون هزب إيطبيا هتسألعينا يكون فتووت الله سرعاتنا إيطبيا تسألعينا نيرو حانقنا أوريسنا سبيبنا يوم سرعاتنا إيطقرا تسألعينا نيرو حانقنا ندربي دربينين حزب تقرأ بس ما أمتى يلصبوك بس ما أمتى زي بلقى كان زي حجدا قرار عود الله حليفهم قبل قبرونا قليل سلاز زي تجارس تزاربوا حلال أم حارس تزاربوا حرام زي بهذا يلي ما تزعل بورك تزاربوا أم حار بورك حتتهم نحنا خاص رعاة أم حار ده أسأل أنا مر حزب أم حار يكون أسأل أنا نتود لكم كم حزب أسأل أنا حزب تقرأ تراي قرب يتناس لزقنا ملا من تحونا لزقنا أسر بقنا نخلطه خم كبدين سلام من تاين تلكم زي حجد قبر ودلو أين يتم حرايا شعبيا خمس قيرني أين يتم حرايا أروسي تقرما شعبيا خمس قيرني لك تتسلم فقدوا تويتر فقدوا انتاك بارق انتفلتو اعتقارن ديم زيو شيح مزمارات إنما هاتسان هيتبل أنا سيتقسي أسالة ساسبتا قاسي سونو تبتقراوي تيا هزبيا أبكي ناس تقرطوا قريت قريتنا تبتقراوي تيا ولا قلعتهم هزبي كم هزبي قن كل قزيكم ريا قلنا هزبي تقراي سخاتكم من الوات كم حزب انت حركت اليوهم كم صلاتكم في الله يتم وح وح تبلو أخلاقاتني عدوى مسارحتني عدوى صلاتكم زكاة قروائي لي نحنا طلعينا نفلتنا دعا دعنا قلنا خي نفرينا نفلت سلزي من الوقت أبزي أفلا لا يقيركم تريقوا دلوهم وتم حدا حدا خلته إذن نزيد ترخيبوا دلو سلام كتزربي لكم تقوروا دلوهم انت زي كوينو تقوى يكون ني إرترا أنا حالي اللي ني إرترا خطن كفلي يقولون نهزبي إرترا حالي اللي هتفلتني هاسوا قال لكم دخ دولكم بو دحريكم قال مستير دلكم يا ابذنا يدلنا يا زمن كبه ما حقل دوت تكنولوجي له دق دبلكم مستغار اخي واحد غور تحضر حلفات هاغرا مسلط مسلط نو اكون كوم زبال نغير يل حراي جبر عقمها قصل سلكا زعبا ارترا ولا خسع سعد اللي خسع سعد مدي ساعه ساعه النوم دي و سعد سعد اللي خسع سعد مسلكا سله هاغر تحلي كاغر ديد اللي نغير نعبا ودونه زربا غير مزراب نقدف حضرا قالوا بناه باللغان إن جنرال. سلزي نحنا أبزع ساعات زي أنتينا نكبر دلنا كنكبر نتحركنا نفس وكف زميل جازي بزعبا ولكن هذا يكون أبزع ساعات زي هم جيم الله حتى يندي تاين نكبر. و نحجز كلها أنا نحجز. أنا ترى حفظناتنا ميديكم كنتم فيلو كله إرتراكم زناي كوفيد كحجز الله. حجز دليل سراوي تعلن حجز دليل من بس لنا. و نمتاي ابز جديد ناس ابقال هلو لو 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 ناتو لذلك ابقال هلو لو قمتاو نحنا غبونا طراي مغبار غبونا نغبر ندحركو ينخا سرعه نطق دبالو سرعه نطق نغبرو لنا كل نزارو
أنا نهز بيت انقفل لي فتني أبي اللي خا تقبري هامس إخا هز بغات انقفل كهاجر ملتو قريفنا هامس إناس حجة خمزي قد فلينا خمزي دفوتي بلين أنا خمزي فوتنا أنس إذو سيلك لو قمت مصمم محبينا تبدلنا خوما ينقبر نحنا مجمر ياخن فلطة زلنا كم إريتراويان قدم قدادم نحنا ننحد حدنا خن الكبابر لنا ننحد نخن الفقر لنا نحنا نتوتر رخي بلو سلام نايمان قلسنا خن عقوبة يدلنا نعقوب نزرق عقم يبنا كستقوم حرايو كستقوة تقروي دبالي لنا صلايخة صلايخة اتدي صلاة سبقا بولكي من قصة هيلو مريم صلاة تاني ود من قصة هيلو مريم تانو بيسو صلاة هنا خم نحن خم زبالي خم زبالي عجي تراح نتنا يوم حارس الإي تون خم وجرم دزفو خم دلو تجارو وير كان أي تجارو تون خم نحن تنا أي تجارو وعلى حديرو خروف ماشي عبد بس حبلو عدي كم يرتراون دحركم قادم زخون أم حراي حزب خم حزب صلاة هنا يكون أين فلتوني نعمان فلتون عبدلا وروما أين فلتو عم حرا عين فلتو كم هزبري إني ما عين فلت نحنا خاين فلتنا إنا أنت مسيومنا بعدنا نحنا خا أنت خير نيم تزي كنا بدو باين الرقم منا تازي حصلت نيش تياب زنا أم حجر تبالي تدب مسيا تنا أم حرا تبال سخا أقول لك زينا كنا بوتة ما عسي خمس هزب محرا يترقبك تاتفزح نحنا نرقب ولا مسن هزبنا يتجرايا كاب زمن ووبت حزنا طريقنا تزميتن بطاتنا تقاتلهم عدتاتنا تقاتلو كسب عدي ترد وتقولوا ناقو ناران كنا ما نكو أمن تاي من سنة بسح زمن هو به رأس تاتنا يتقرأ كوي ما هو صحيح ما هو زب أبوتاتنا نمن تاي أبغى نت صفر له أبوتاتنا سجحب فتيهم كوي مسلكم أبوتاتنا كيدو ما تحت ورود عند حركة فوت أدلك من هزبنا أبغى نت يتنبض دلوا هزبنا بقايت يلو أنت تافي أب وسيدهم نصاتهم نقدحنا فقدايا فقدا دش علو فقدا دش علو أبوتاتنا سجحب سلام الحين نتناقن على ساعات زي أبدح الجزء ما يصير له أبدح الجزء أمك تحمق قدك أم مهرلو نمن تايك أبز غلط حرمهم سنك هاي ما نطب سنك هجروا من النطب إيرتراوي أصل زغنو تراي سلزي كاب زمانه هو بقى تحس كات سلا يحس بيرتران تحرد لهم تقرأوا تراي ذات ما اللي درا ما نوش تي سلطان ده حزوة بحب رعين هزبنا سبي قوم نمرو تو تزميتو ما تيم تريتنا زميتهم عدتاتنا زميتهم نزق ديف كاس حجي بحر الزارة ولا حدا ها ناصرنا تعبلي نمن دوقل تا حدا دو ها أنا زخان مزبح ومصالو ها حد خان مو بستاهل مريم محمد صلى ولا شيء ولدك ويلكم كدع انت قوينو بعلو رخبار انت قديسكم انا نسوق من دروت يعق منافس مع الشوشال ميديا ني اريترا بديله ني اريترا دليتك غبريا دخل حيلي ابي ايتيبيا يله ولا الصومالي ولا انت فتنها ولو دحن نزو ترقي بدلو امنغو سلاماوي منغستي ايتيبيا سلاما منغستي اريترا غد زخون يكون اكتيفيست ابزي ايرو اتيو طبلق لو قبل يبلو أم حراين تتجاجي بول كله حتى تي حتى تقلب تجرواين تتجاجي خبول كده حتى تللو حتى تللو خالص قاعد سقاب حجس على أتخا قديف كديس على أتخا خال ما في حرق زوديت نايم حبر لما نتجري تري بلان أبزقن تمكوا قالوا لنا في الليل تي أنا خلفت فيه كزاربة ويلوكا ناي شقت كا وصيحات الزاربة في الليل تمكوا زعبة أم حرا حجاء عليكم ما تزار أم حرو حزب يوم كم حزب خاف فتوت نمبر ثلاثة نايكم أبزع ساعات زيادة حزب خم حزب خا قدم أي فلتنا أي فلتنا منه والتحضيرات نهيت بيا جن مسؤولنا نتاي غيرنا يوم نتاي غيره منا خا نفلتي ناس حالي فيزي أب حلو فاين نبري لو خا من قصتنا نسال أسا عمد مسكالة تصميدو مسكالة تقارين خا سرحيه كيدنيرو تحرنا صرنا كحصا يدليه كاب حزب تبيا حزب تبيا عند روسيا دفلت أصله زي يقول حزب تبيا أبو دحرير دوف أومبر بقدمي ولا حنت دفلت أنا قرص له زي يقول نايسي من طرنا تبايلو حمشة ميت جنزب كبلع أبغى أخيرا أي تملسة تسرتي خمسة نايم حيس أطريف تومز نور سرعة كات حن قمت أفيه دعوني تزب انتاي قبل كم يجر كه خمسة حسات حتى كحساكو قبانا يكون بعد جرمن ضح حسات الله نسرع جن يلم كابو ما صرت جن هزبي تبي أبز ساعات زي ولا أتصلت عند الله ترفنا جنتا خلوا خلي ولا نقول كحمان كلوا خلي ولا خال خال كلوا خلي إتو بول كستزاربو نتدر له من قصة أبي أحمد جناي بكلني تتم قوسي تتم قوات مكوننا أي بكلونين زو سلام زي بندم الناس دمت أخي مسلكم سأل كان نو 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 دبال نجاري لنا لو ما سمعت دربنا عبد الجزار نتر سلزة أبزخم تونق أقول لنا عجي نحنا خاكم فلتو دلنا كل جزء مجمرة مجمرة أتا أتاقق ما فيسبوك فلتو ويا أتاقق ما نايز ميدا خم فلتو أنا من قصدي كم أول من قصدي كم نقول ديك كم نقول أنا قل من قصدي كم أنت دزارة ودلو خا أنا قل ناتي درد كم نقول تدرد دزارة وقل كشتت على عيني كشتت على نعيس على يبر من أربعة أبوخات قتيل الكخيب نيا أبوخات قبر و عين خازر يوز مخاد سمعت على قريب فاقن قال على ما في حرقنا قلنا تقول
ابزيد ترخي بدل له سلام واقع دغا يكون سقيل ترخي بدل له شلل ملل دمص واقع يكون لذلك ابز ساعات ذي حزب امحرا مستدل له حزبي اب سلام علينا بسلام كن كنصل كافوتو نمبر صلاتنا يكون كقدمون ساتم لمنم دغون عدلهم حسومات مرحه ترخيبهم حسومات مرحه ترخيبهم وطفيهم لمالو ما يجهر ما عدهم ما يقعد كادو صعدهم كفطرو بغرم استول دغنا له نفس غربتنا نزيوم قديفكاس قال حنك الحنك لي تاي متاون تايمص زيوم يمصلاتها زيوم تغنيا تزاربو عسب زيتمن يديوم نيرترا زيتمن يديوم ودباتا مريتا حزبو غنبر سنا حساب حزبو غنبر طرشنا خنصنتينا زي نا تزارو دي تزارب كاس حجه حلاي مثلتا محراي تزارب لك حدا حح حدا صح حدا خمز زق حمام مسي وزق حمام مسي حمام زبال يلنا ناتو نا ولقوي نزبي ايتيوبيا وكيلو تزارب حمام يلنا في فيسبوك اكل منجست ابي احمد كساب زي تزارب سقاب ابي احمد جيجا زي ترخبو نحنا مس حزب ايتيوبيا مس منجست ايتيوبيا سلام منبر كالي بلا نفس ساعه زي بسلام قاينا خمز مردلنا اذا حدا ولك حلافناي سرعاتكم زرو زكو قليل يكون زكو فتنه كفتنه نحاسب انت تنقولنا لهم درو من يدفتنون من يدفتن فتنه زبال يلنا زي ابوليتيكا فتنه زبال يلنا افتنه دراتيكا بوليتيكا خويك تبلع خويك تبلع لذلك بمول الحسد يخفتن حاسب ولا خلو ودي تال ودي وسوق دفو صراحه الو كل حين تجو بدحري خال الو لذلك اكو ما عينته حضرهم زي اجميرنا يا زلنا ناي سراويت جد طراح حفظ غزانا دي كوني اب كال ميديا تاتون كل عال الو حاجزو نحرت بايلنا كنحجز علينا حاجزو دبلنا كن يبلنا بناتنا كن نزي دولو حالتات مكل خال ارترا ضد موتو بغمبارن فحفح دبلو نحجز يلنا عندنا نحبن يلنا عندنا الورا زيوم حالتاتنا احنا خبص بعكم كون لنا ازس نغر سيل كاشلل يلكا غلغله دحلف دي كوني حاجز كنجب نعنا دسك لنا ولا عصر طرش ولا حموش طرش نفس وقف ارتراوي يدلو نفس وقف ارتراو بخمزن تغبره تمرات خون قال منالبات حقاو كن فتنو مزخوني ولا بقد محجي مليون اند حرتواسي خافت مليون انا 100% 400 شح قال مله يلن تريفيز اما ني ترف دلو اند حنا خافت دو خافت دو نتحنترو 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 زي بزنس ترخيب لي ها بنقفا خمزاتي وبنقفا خمس ترخيب لي اذا بترف الجبهاتي مهناتو بانفوجين بيسرح زمنين ادرنا لهم تنقوات نكونوا لنا حقاو انتخوين دي تتحط اكالم تتهوا اكالم حدا انتخوين تصبقوا لنا حد حدنا تعقمنا نبركو تخا تزبنا اي موصعنا موصع حزبنا لو حزب خالنا بزي كلا لو حزب لنا طميخا دعنقل عريكا بخدم صقي مكا صقمكا دفتح كم حزب يدي راسي ابي اخا موديل خاطرك وا كم يخا ما حزب يدي كم ابي خاطرك ندعي انا كم حزبنا كم زناتي ندعي بوش تقوم تحاسب تقوم كم حزبنا عندنا عبد قدر هيك كاتب خويا حبي خاطرك بوم عبد ما سيك كاتحضر عبد ما سيك كاتحنق قمز عينها قمز عين حزب قلب ان كان برحب ادي بالحزب كغبر يمر غبر لي دي بالحزب كحجز يمر حجزني دي بالحزب لذلك كم حزبنا فطارون لذلك فلترنا صبوا علينا مخناتو فطار عفسه ما يكون ري علمنا انا خطف خطف ليتن قطرن كصعرك الله نحنا قلنا لنا لذلك كل غزي نطومين نحرقون زعنقل زيناتو زيدلي ناتو قاد انا هبد نبر حزبكن كمز حزبنا يدلن كن حزبنا حنحجزن تحركنا بقنعنا تدوها بالناس دي بقنعنا معلق بصحلو تدوها بالناس دي بقنعنا اكيمنا نتزمل كو تخنا ركبالنا قنعنا انت لكا صبوي بزي قنعنا دسرح نغير يله قنعنا انت لكا سمانيا غدغا تفعيت من كاف كنيها نقول تزلو يا لذي كل غزي ابكمزي ازينا طنقوات كنكونا لنا ازينا حيالات كنكونا لنا ازينا ها اتي سرحنا قرعي كنكونا له قرعي كا كل غزي نقولو نسرحنا صفوفي ولا بحجغا هبل نخت ولا كنكا نسر نحركون كا خمس صقي منا طلو طونكا نهزبي ارترا خد كا راح هبل نقول انا حنت نغير انت زيدين انت زد لين بحق يد بلاكم دولو لذي كم زناتنا حزبي ابي قام مخترق ابي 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 خاطرك ما يبحك يدلو حجي من البات نزناتنا حزبي بزاف ميديا تزرب غيرنا خاين نقمتو دجن حزبي دلنا زي تنقف حزبي بحلو زي تبكله حيمانته زي تبكله تاريخه زي تبكله بحق خم حزبي يترعب عالم دينا حين نركمنا
كم حزبيه اللي تراها بعالم ديلي ركبيه دبل النسب ولا تدل خي عبد السما بلا عينها ولا هذا له مشتات حسكات جمر ابدل لنا يعد مسنبل كم حزبنا تناس ركب دول كحتك دغونه ارترايت الدخيل ما نسينه طيميه بلا وي شجيرن بلا وي مقدر خك بخوم بلا انا رقصنيا كدا يفلتكاني بلاكان بحق يدبل لكم دول انا كم حزبنا ابعالم ملو دلينا ينركمينا حزبنا حيوي حزبنا لقاسي حزبنا بحق طيرو بخم حزبنا ولا بجوجل اتي خايت ركمنا دلنا يا زلمه افغننا ولا غربا بتنا رايو بحسد استقبل امل حسب بسرق استقدس اداو او كل نجر انت ريخم قدسات مسلوق دوقيم بوشتم كنت فالو تري حجي هذا حدا خاص عده غراغرا ابزي نز حزبنا دقايم كله خلي ابز ما ابز سوشيال ميديا جي زي سوشيال ميديا انت مفتحت انت حريقهم زي تقامي وزي دقافي زي تقامي اسي يكون انت شقر قد ابتو مش تقا دقافة قول لها قنعنا دي بالكاز بزي حسابان مهنا صرينا اينا من حدي اسب تزارب لله حجي اب امس بزحات زي كوينو قدم نخص طبا نطفايا نا يقول عسر حلا نخص طبا نودقو نخص طبا نبتن نخص طبا قل قلاف نطفايا ازي نا يقول عسر حلا انا خن سدت قلنا حدا حدا بزي سباسي نا يبحاك قعد خون حنقول كرو خلق ولا حبي خن سبسي با أبينا عبرة حبرة سبي عبين بردنات نيخات بلولو تطرى طرى لولو أنا بحكي لولو تأكيب كاس نسبك تطفو تخيل تأكيب كاس نسبك تبلاش وتخيل تأكيب كاس نسبك تصرف وتخيل وأزن هيك والحين قدم كل عقلنا تليت اللي الناس تقاوتنا بزرب زربايز أنا بحكي لولو جزاخستو تبع الكان إن حل عدك وتصاوت اللي دنا بركاس راح ينبر أزن شو شان ميديا تريوكو نحنا هذا رواية تبعنا هو نتأكبوا ما هو نخش تخيل ناشي على ما عن تدمسس نبلو تأكبنا قسطن قسطن هون بلو أفتح أنا تمارس العلوة تحدى مسيو تدالي من مسيو تحدى مسيو تحدى مسيو تحدى مسيو تاريخ هاجن نايك بلعي نايك بلعي سرح هم دعيني دعيني سرح بفلاي قدم هات عزي أنا أبزناتنا في سوشيال ميديا كم تما كوروناتي صلاة خلوه كالو بلي حقون طوانك هو دخون سب صلاة خلوه له بلي حقون طوانك بزي صلاة واقعي بلو جزم تقوام توح واحد بلو قلم اللي تصلوه ومتقون أنا بتعامير الفتوى بسالو مدينة سرعتي قلنا بسالو مدينة بلحت قلنا بسالو مدينة هجرن دي هجرن عنوتن دي عنوتن قداتن دي قداتن فليتنا هو سلوزن عم صلون تصلوا مو عيد نوعي صلوا مني أنا صلاة مني قد صلوا فتاو مزيل بجزاها ما يدستي زي تخفو سلوز أنا بيوت ناتي كفتاو يمر كاب صلاة فريحة فلني صلاة ده أنتي غير كم أنتي سلوزي نحنا كل جزء كم دك سبعة فتنا خلونا قدني نفتنا خن صبرقن ناي جزار سنها انتي تمكر خلونا له هذا قديم دحر سقط عنك إفكات أسفان دحر تغرس كونك سواي كونك كاب قدماي ورار كلاي ورار ساساي ورار دحر كم شق عشان شيء ورا شو مني ورار نيبوتة نار أيوة مزلاق دحر ريخاس مني شو منتن كاب كرن عزلي كان سحل عصرت عمد كنت كيد كل خان دحر إذا حد تسفان غرس أسفان تاي لذي كم زين ود خمزة يعقوب إبراهيم تقرأي صغاي كونن كاين فرقة خلاها نفلتك أخي ترى عن الدها الدها غيرة ولا بدخنت ما يتعلق خيدر دائية قيد أبو خاف قد وقح بلا لزوء بالعولو قوم يلكاز مس أنا قري لنا في شام حجي زغنا حجي كل جزء اتي تتصاب وتات دلو كل جزء نحنا كل جزء كم دك سبات كم معدا كم لوبا انتاي كفوكم دل مسلوكم تم كم باسكم ناخذونا تتأويوا ودسب مجمرة نفسها منالو مجمرة نفسها منالو دينامو كو حانتيا جنداي ليتشيغن تمنچو نما برات حدا سبي مهيزوا كنداي سبغن تقوم لالو سلاذ ناي غزار سانتاي منچو كلو وكالو منچي نات كخار رسات امانات كلو وكالو رسات امانات دلو سبكا سبي لني لا يصدفن مبزعتو ازند حريني ان خرسو تصلي وسبنا عايت تصلي ان هينو نهينا غرس لا يا تبايلوس نهينا كل حتى داويل كان هينا غدا خمس دي هينا غدا خمس دي نابنت يدي بلوكم دلو حجي تمرس دي ولهم فحل مغد هينا قطراطه ما يسعوني انت اي قلتو اي بدلكم اي بدل انت اللي نانوس الله صبقه الله وني لهم صبق حجتي رس دي ولو سبك انت اي قبر خمس يا في ميديا تاع دنا بري حجي ها نخشت نودكو نخشت نودكو نخشت نودكو انت اي غيرك ايرتراو من يخهم دولا كدلو تخهم دولا كدلو عم تشرش حرا يلقى له هو نعها هقول كل افكار دفاك انا رقصني حدا نقول له بنوز الميديا والكل افهم دفي حجي بوت رايكم دنا وحد قبرم دلو اما جمر يقدم مصيب صار حنيرو
መሳርሕቱ ስግበር ድበሎም ገብሩ እሱ ድበሎም ገብሩ ከምዚ ንግበር ከምዚ ንግበር ብሎም ኣብ መጨረሻ ግን ንዓም ኣጎንቢሑ ገይርዎ ሕጂ ንዕኡ ክፀርፉ ውዕልኹም ከልሚ ቅድም ክሰርሕ ኣለካ እኳ ሓደ መጀመርያ መን እዮም ናበይካ ትኸይድ ኣለካ ክትፈልጥ ኣለካ እጂ ድዎ መሰብ ክብለካ ከሎ ሓደ ሰብ ኢልኒ ኢልካ ኣይትእደር ናትካ ምዕቀኒ ክህልወካ ምዕቀኒ ናትካ ደይብልካ ትኾንካ ብላሻ መኪና ፍሬና ናታ እተዘይብላ ብናይ ጎረቤታ ትኸይድ ደ ስለዚ ናተይ ምዕቀኒ እንተዘይብለ ኣነ ኢልኒ ኢለ ሰብ ንሕ ፀድፍ ኮይነ ንኣብ መጨረሻ ኣኖካ ክፀድፍ እየ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ኩሉ ግዜ እንታይ ኢና ክንብል ኣብዚ ሶሻል ሚድያ ክንጥቀመሉ ፅቡቕ እዩ ግን ሳዕቤኑ ከዓ ክንፈልጥ ግድን እዩ ሳዕቤን ናቱ እንታይ እዩ ኣጠቃቅማ ዘይምኽኣል እዩ እምበር መራኸቢ ብቕልጡፍ ክንራኸበሉ ንኽእል ኢና ብቕልጡፍ ክንረዳዳኣሉ ንኽእል ኢና ብቕልጡፍ ስራሕና ክንሰርሓሉ ንኽእል ኢና ብቕልጡፍ ክንምሃረሉ ንኽእል ኢና ግን ኣጠቃቅማ ግን የለን ኣባ ፎር ኤግዛምፕል እቲ ሳዕቤን እንተሪኢኹሞ እስኪ ኣብ ካልእ ቋንቋ ኣተው ኣብ ካልእ ሃገር ራእዩ ከምዚ ናትና ፖለቲካ ኣሎ ኢልኩም ትሓስቡ ኣሎ ኢልኩም ትፈልጡ ሎም ዓንቲ ክስቶ ትፃረፍ ሎም ዓንቲ ማቲታ ተርክያ ትፃረፍ ትወፅእ ሓንቲ ወይ ትፃረፍ ሓደ መልሲ ናትካ ካልወፅእ እዚ ፖለቲካ እስኪ ናይ ናይ ኣሜሪካ ኣተው ኣብ ናይ ቻይና ኣተው ወይ ኣብ ናይ ካልኦት ሃገራት ምዕብላ ዘን በዓል ጀርመን ስ እተው እስ ኣብ ድኾነ ሚድያ ሪኢኹም ትፈልጡ ሓንቲ ፃዕዳን ሓንቲ ፃዕዳ ክትፀርፈ ሓደ ፃዕዳን ሓደ ፃዕዳ ክፀርፈ ሪኢኹም ትፈልጡ ኖሮ ራእይዎ በበት ደለኹም ቋንቋ ፈትኑ ኣብ ደለኸ ይዓዲ ስለዚ ሕጂ ሶሻል ሚድያ እንታይ ንዘይማዕበለ ሕብረተሰብ ከምዚ ከማና የቋ ይቆጥራ ውሕብሎ ውሕብሎ ንኽስቶ ብፅሕለይ ኣብ ፅሕለይ ሸርሞ ወደለይ እዚኣ ንኽስቶ ብፅሕለይ እዚ እንታይ እዩ ሓስበሎ ህዝብና ተሓቂ ድብለኩም ዘለዎ ክንሓስብ ከማ ንግባአና ናበይካ ክተብፅሓሉ ንመን ክተብፅሓሉ ንምንታይ ዕባ ምንታይ ካ ክትዛረብ ዘለ ክትፅርፎ ንክፅርፍ ኢልካ ትመፅእ ኖ ንክፅርፍ ኢልካ ዶ ገፅካ ተሓፂብካ ማቲታ ተለኺካ ትመፅእ ኢኻ ወይ ተመሻሸጥካ ትመፅእ ንመን ንመን ክትፅርፍ ናብ ክስቶ ብፅሕለይ ሸር በላ እዚኣ እንታይ ኢሉ ከብፅሓልኩ ሕጂ ሎሚ ዓንቲ ሓደ ተዛሪቡ መልሲ ክቦ የለ ንግድን ሎሚ ንምንታይ ክትቦ እዚ ሕጂ ፖለቲካ ድመስሎ ሰብ ኣሎ ኖ ዘይስልጡን ሕብረተሰብ እንታይ ትጥቀመሉ ሶሻል ሚድያ መፃረፍ እዩ እምበር ሓይሉ ከሎ እምበር ሕጂ ኣብ ድኾነ ኣብ ዓዲ እንግሊዝ ትቕመጡ ሕጂ ኣብቲ ናይ እንግሊዝ ፓርላማ እቲኹም ራእዩ ኣብ ኣሜሪካ ትቕመጡ ኣብቲ ናይ ኣሜሪካ እቲኹም ራእዩ ኣብ ኤውሮጳ ኣብዘን በዓል ጣልያን ገለመታት ጀርመን ትቕመጡ ኣትኹም ኣውራእዩ ከምዚ ናትና ኣለዋ ሕጂ ትብልዎ ኣጠቃቅማ ሶሻል ሚድያ ወይ ኣብዚ ትዊተር እስክ ንርአዩ ምን ኣለዩ ከምዚ ናትና ትዊተር ኮ ቦይና ኢና ሒዝና የ ዘለና ንምንታይ እዩ ድሕሪኢኹም ሕጂ መጀመርያ ኣጠቃቅማ ዘይምፍላጥ እዩ ክትፃረፈሉ ክትቋየቀሉ ተማሂዙ ስለዚ ምዕቡላት እንታይ ምህዛ ነተን ዘይማዕበላ ሕብረተሰብ ኩዕንዎ ይምህዝዎ ንሳቶም ግን ብጥራጥ ይስሕቕን እዮ ወረ ፌስቡክ የብሎም ንገል እዮም ወላ እቲ ፌስቡክ ድማሃዘ ደቁደቁደቁ ሒዝዎን እዮም ነዚ ሕጂ ንሕና ግን እንታይ ንገብረሉ ነሳቶም ድማሃዝዎ ብጉርሒ ወይ ብብልሒ ንሕና ከዓ እንታይ ብዕሽነት እንታይ ንገብሩ ንዓንወሉ ንባኣሰሉ ስለዚ እቲ ኩሉ ግዜ ንገብሮ በቃ ክስቶይለይ ማ ኣብፅሕለይ ክስቶይ ድማ ኣብፅሕለይ ኣና ካብ ኩሉ ካብ ኩሉ ብፍላይ ተንዕቢ ድበልኩም ኣንስቲ እቶም ተውፅለን ፌስቡክ ኣነ ብጣዕሚ ይሓዝን እዩ ሳተን ኣይኮነን ገገኛታት ወይ ሶም ኣይኮኑን ገገኛታት እቶም ተውፅሎም ይኹም ገገኛታት ዋላ ገለገለ ሰባት ከማን ከምዚ ኣለዎ ኣብ ስሕለይ እንዳበልካ ስኻትኩም እዮም ቶም ንዕኦም ትግድልዎም ዘለኹም ዋ ገለገለ ክሰምዓ ኣለ ሰዓንተ ወይ ተዛሪበ ነይረሲ መመላእታካ ክገብረላ ፀልማት እያ ነይረ ሕጂ ከፃዕድዋ ሽዑኻ ርእሰ ምሸጥ ነረስ ሕጂ ተመሽጥ ኣለኹ ሕጂ ፀቢቀ ዓንተ ወይ ፀበቁ ንዚ ሕጂ እንታይ እዩ በቃ እዚ ክንሓስበሉ ግባአና ክንሓስበሉ ግባአና ኣብዚ ዕድመ ንሕና ዘለናይ ኣቦታትና ሃገር ሰሪሖም እዮም ሃገር ኣምፅኦም ኣብዚ ዕድመ ዘለናይ ናይ ሃገር መሪሖም ኣቦታትና መፅኦም ኣብዚ ዕድመ ዘለናዮ ሃገር ንዛቶም ኣብ ዓለም ምሉእ ክትክእሉ ዘይትኽእል ሓይሊ ስዒሮም እዮም ኣትዮም ሶቪየት ሕብረት ምሎም ሸውዓትን ፋሕፋሓደ ብሎ ኣቦታትና ኮይኑ ደቂ 16-17 ዓመት ኮይኑ እንጂ ሰራዊት ኤርትራ ፌስቡክ ኣጠቃቅማ ኣይፈልጥን እዩ ብሰራዊት ብፌስቡክ ትመፅእ ሃገር ኣሎ ሰራዊት ኤርትራ መሰንጀር ኣይጠቀምኒ ብመሰንጀር ትመፅእ ሃገር ኣሎ
እዚ ኩሉ ግዜ ንሕና ኣጠቃቅሙ ስለ ዘይንፈልጦ ኣብዚ ፌስቡክ ኮኑ ዋላ ኣብዚ መራኸቡ ብዙሓት መጀመርያ ሓደ ንሕና ከም ኤርትራ ወኣነ ድለዋበኩም ኩሉ ግዜ ቅድም ቀዳድም ቅድሚ ሓደ ነገር ምግባርና ክልተ ግዜ ምሕሳብ ኣድልየና። ሃገር ብየን እያ ትመፅእ፣ ሃገር ደምን ዓፅምን ጌርካ እያ ትመፅእ። ተጉነለጂ የለን ከምዚ የለን ዶ ኣብ ወረቐት ፅሒፍና ወላ 100 ዓመት ብኡ እንተኸድና ከማን ሓላል እዚ ደደይዚ ነቶም ብርእሶም ኣቦታትና ድምሃሩ ኣሕዋትና ድምሃሩ ዘሎ ክነደንቁሮም ኢልካ ቴክኖሎጂ ኣብ ኤርትራ ዚኣተወልካ ፍንጫዕ ትብል ሰብ ኣሎ። ኣነ ውሉድ ንወለዶ ናተይ ኣብ ዓልየትና ከማን ካኣት ደልዮ ቴክኖሎጂ ብሓቂ የድብለኩም ዘለኹ ብዘይ ካብቲ ትካላት ናይ መንግስቲ ኣነ ኣብ ህዝቢ ክዝርጋዕ ኣነ ፈቓደኛ ይኩም ብሓቂ የድብለኩም ዘለኹ ኣነ ነዚ ሕብረተሰብ ናትና ነዚ እንተዘርጊሕካሉ ዝዳምራ ይወሉ ኣዴታትና ኮ 2-3 ቆልዓ ወሊደን ኮ ኣብ ሓደ ቁም ነገር ኢኻ ክትረክበን ትኽእል ወይ ቁም ነገር ትረክቦ እምበር ከምዚ ምህውታት ኣሎ ዩ። ስለዚ እቲ ናይ ኣቦይ ትብሎ ኣደይ ትብላስ የለን ሎም ምክንያቱ ኣብዚ ክትፃረፍ ፀንሓካ ኣብዚ ክትፃረፍ ፀንሓካ ሸርበለለታ ሸርበሎታ ወዲ እዚኣ ጓል እዚኣ ዘሕጂ እንታይ እዩ እቲ ዝነበረካ ክብርታት ሸጥካ ምብላዕ ባዕልካ ማለት እዩ። ስለዚ ሕጂ ሶሻል ሚድያ ተቃቅምኡ ኣዝዩ ሓደገኛ እዩ። ብሓቂ ከዓ እንተተጠቂምናሉ ንጥቀመሉ ኢና። ስለዚ እቲ መንግስታዊ ትካል ቴክኖሎጂ ዋላ እኳ እንተኣተወ ኣብ ፓብሊክ ዝርግሐ ግን ኣብ ኤርትራ ኣነ ዓሌተይ ምሉእ ከማና ንክርኢ ድልኒ ብሓቂ የንብልኩም ዘለኹ ክርኢ ድልኒ ቴሌፎን ክብት መራክብ ካብዚኣ ንላዓለ ምዕባለ ኣብ ኤርትራ ናብ ህዝቢ ምዝርጋሕ ማለት ኣነ ክነግረኩም በዝናተይ ናተይ የድብልኩም ዘለኹ እዚ ዕብዳን ነቲ ህዝቢስ ንዓ ተባላዕ ንዚ ኩሉ ሓንጎልካ ሽጦ ሸጥካ ብላዓዮ ማለት እዩ ንዓ ተቐተል ማለት እዩ። ዋይ 7 ዓመት ኣለና ኣብዚ ፌስቡክ ሓደ መዓልቲ ነዚ ፌስቡክ እንታይ ጉድኣቱ ሳዕብየኑ ዝፈልጥ ሰብ ግን የለን። ሎማዓንቲ ተቐምቂሙ መወፅእ ሓደ ሎማዓንቲ ክዳና ቀይራተ ማቲታ ተልካ ትመፅእ ወንኩሉ ሰብ ኣይኮንኩን ቁም ረገር ዘይ ንረክበሉ ማለት ኣይኩ ግን ካብ ሚኢት ክንደይ ንጥቀመሉ ኣሉና 10 ወይ 5 ኢና ንጥቀመሉ ዘለና ካብኡ ሓሊፉ ትገለገለ ሰብ ተሪኢካዮ ጌጋ ጥራሕ ኢድክይድሉ ሕጂ ንዓና ክጠቕመና ዝኽእል ንጠቐመሉ ንዓና ክኺደና ዝኽእል ንኺደሉ ንዓና ከደንግለና ንኽእል ዕጥቅታት ንዕጠቀሉ ካብኡ ሓለፈ ተረፈ ግን ንኽንፃረፍ ንኽንስዕስዕ ንገለ ንገለ ኢልካ ኣብዚ ማስ ሜድያ እንተዘይወፃና ተመራፂ ኸውን ካብ ኩሉ ረኣይዎ ይኹን ንኽትፀርፍ ኢልካ ንኽትፃረፍ ኢልካ ምምፃእ ግን ጌጋ እዩ። እዚ ንተሓጋገዘሉ ንጠቐመሉ እዚ ነብሲ ወከፍ ኤርትራዊ ብፍላይ ንሕና ማለት እዩ ኣብ ሓፂር ግዜ ኣብ ደደለና ተራኺብና ድሌትና ንገብር ንሕና ኩሉ ግዜ ተሓጋገዝና ስለ ንነብር ማለት እዩ ንመተሓጋገዘ መራኸቡ ብዙሓን ፅቡቕ እዩ። ኣብ ኩሉ ዓለም ዘለኹም ኩልሃና ስድራ ቤት ኮይና ንነብር ኣለና ግን እንተሪኢካዮ ሳዕብናት ግን ብዙሕ ኣሎ ብዙሕ ንኽትፅረፍ ኢልካ ኣልዕል ኣቢልካ ንዘይከውን ስእል ካብ ሶሻል ሚድያ ኣቲኻ ውሕ ክትብል ግን ሓደ ክብርታት ኣሎ ዎ ሰበይቲ እኮ ጉልባባ ከፊታ ናይ ከፈተት እንኮ ቦቦይን እዩ ጂናትና ንምንታይ ጉልባባ ንድሕርካ ንክብርታት እዩ ንሕራይ ተጎልበብካን ማለት ከዓ ካልእ ኣሎ ካብቲ ካብኡ ናብኡ ማለት እዩ። ሕጂ እቲ ክብርታት እንታይ እየ ካብቲ ክቡር ዝነበርካየስ ኣብዚ ማስ ሜድያ ወፂኻ ምልፍላ ሕጂ ክብርታት ናትካ ምቕንጣት ማለት እዩ ክዳን ዘይብልካ ምኻድ ማለት እዩ ብሓፂሩ። ስለዚ እዚ ኩሉ ግዜ ክነቐልበሉ ይግባኣና። እዚ ፖለቲካ ንብሎ ዘለና ከ ናትና ፖለቲካ ኣይኮነን ተሓር ምፅራፍ ክስቶ ከምዚኣ ክስቶ ከምዚ ገይራ ክስቶ ከምዚ ዘብፅሐለ ገለመለ እዚ ኮ ዓሸሾ ኮይና ኢና ንበር ክንደይ ዓለም ከያ ትሪዮ ደሎ። እዚ ኣብ ከምዚ ጥንቁቓት ንኹን ደጋጊመ ካልእ ዝኾነ ምናልባት ዘይ በርሀ እንተሎ ሰዓት ንትብልዎ ማለት እዩ ኩሉ ግዜ ኦኬ ራእሲ መርሓባ ሂነግበርክ ሕጂ ባንኪ ደዊ ኢለ ፀኒሐ ምስቲ ምቕያር ባጤራ ካብ ኢሮ ናብ ሆንዲ ከምኡውን ካብ ጀርመን ኣባል እዩ ናብ እንግሊዝ ዘይኣባል እዩ ተደማሚሩ ክሳብ 4 ናይ ስራሕ መዓልታት ክውስድ ኦኬ ራእሲ ፅቡቕ ምናልባት ራእሲ ብፃይና እንታይ ዝብለና ራእሲ እቲ ዝሰደድዎ ዘይመፀ ኢለ እንድ ሕጂ ንምንታይ ኣነ ከዓ ሰዲድኩሞ ከለኹም ስኹም ክተረጋግፁ ኣለኩም በዚ ከዓ ድመፀን ዘይመፀን ከዓ ንሕና ክነረጋግፅ ኢልና ኢና ሕጂ ጠንቁ ስለ ዘይፈለጥና ጠንቁ ከዓ ተፈሊጡ ኣሎ ኣጋጣሚ በዚ ከዓ ጓልግሎ ከማን ከምኡ ኣጋጢሙ ክደሎ ጓልግላይ ስኹውን ኣብ ከለኹ ተረዲኢ ኣሎ ማለት እዩ። ምናልባት ምስ ዝድብሎ ዘሎ ራእሲ ብሰፊሑ ገሊፅልና ዘሎ ክሳብ 14 ዕለት 14 ሳቢሉ ክፀንሕ ይኽእል እዩ
كم تزبلوا دلوا مالتي بحنسى عم زوديكم كان مثلاً سلزي كم زيتات كا على حد اللو تي أرستنا قندي متحقق جاز أبزن بلو دلنا وفيا درار مساحن دي زحزنا يا دلنا عين قد فنينا نطيب زح نطيب حد نطيب حس أرجن عقمنا خنا بركتيلنا لنا تم تبركوا تدلهم أزية مسجنكم أزية خا يخبركم بزيادة جن كل بزية كم زعينت جيجاتك في الترس للزغل تمدنو جايك أفسالست أفسالست ندا مسأخو انتاي أتينا انتاي وصينا خا كنا جروكم يا مالتي قال أبي يوتيوب لكم تتخيلوا على فيسبوك ناتي ملكة جبر ولاي أبي يوتيوب أبي لو تنات كا إلكم نين لكم انتاي أب ناتي أبتي ناتنا بوست غيرنا لنا أبتي يوتيوب ولا تقدامي تزاي كونه زاد حرويت تجبرنا يا الله ببانك تصدوا تدليكم بقى تتقام ويت تقام زيادة مسنجر نايم حاجتكم قلن تلقون نعاي رخوني أبتات نعات ودماني ارتبل أنا خا أنا أخسر دلكم وما شعبو غيركم تراخو مالتي سلزي أجنا كل جزية خا حبنا دينا تحبينا نبر تغنى قل من قصة قصاتنا كل جزية وحلو الكون الله بحلاي ولا الزرار بنا وحلو الكون الله كل جزية أبعد خاد نبرة أيها أبوها خطري أخلها تحقو صدق خمس خمايس على تقدينا سبيتي ويسوا أي ترغبكم أبي من لس حنقولكم أبي ريتا وزس أياني عدناي زياس عدنا عدناي تقول مالتي أبوني عدناي حجي كل جزية كبرتات ناتنا أبوته أخلو أم معك أبو جن حلفنا تعلن حجي نقول يكون زاني دوك لا يكون كنت زارب دلو نتم حدا غل التقل حنتي حبر زلوا أخدانسي الصعدة أنت تخص نقوله تبلا شوي كم هو خي بلا شو إنه نتبه لما نتغبر ثابنا إحنا ناتنا ما حتم علينا ما حتم ناتنا نصل حوي حبتي مقبالي متحقق جازي مكة بباري حد حد متحل لايو حوي حبتي بس أي بس أيتي أدي أبوي نمن نقوله يضرب تلزي أبزند حركوينو كل جزيزي تايقونا له اتناتنا خبرتات عقب نبره لو مالتي كابزو أنت غير نخ أنت يقون له نعنا يحسيننا له ما تجي من يمدو السيد له أي بيدو ما يبغرو ما بيدين أي بيقرن يتحبر تسمع يسال له ما تجي كم زي دخون دلو من الوقت كم تعن تويد والكوبت مو داتا أبزي ماس ميدا ننتف قد أتن سعبين دلو نمنجس زوكل نمنجس تراين دف سلام ندعي لنا سلام نمنجس تراين دف أمون قوي تبي أدل له حدا محراي تزاريبه حدا عيلي تزاريبه حدا تقرأيكم ما تزاريبه نقولكم برنا تزبي حبرة سواي وكلن زي أخ مفلت أزلم بفلا يبذ نيد اللي نيد تبي بقول لنا غير ما غير كتريه بلوس عن حرية أنك في النالين سلا سعمة دمي نالينا سلا سعمة أمي نالينا سلا سعمة كرتيت نالينا زي بقول لي دمس سلام كي مسلوب على لا أقول كم منجست حدش منجست أي كيرن بزي دم أو كنا أبزأتكم لقمة مس أيت ولا حدا نبي حكي أزبلكم دلوا عنه أجزاءكم لقمص مص مبلا يدلين وديهم قا إذا سلام زي سلام من بستي إيرتراني تبي أدري سلزين هزبي نحنا قم هزبي نتمن بسنا زا أمونلو نتمن بسنا سلام دمنولو من سعود عيد النمبر لعلم من بسنا خوينا تحلق المكان أقع يكون مزعج وعدان كن من سلم ألنا نترح ما أجزار وبولكي نحبرة سب زيت نكف نام حرايت وين نام حراي تتفلت واحد يترح نام حرايت النمبر أبي زي أي تبي أسمانيا بهرات الله أم حرام عند تقرأي دخول أي كوني غم، بزام حراس أجد يدرك أبي أم حرام تقرأي لكم زيك ما يتزول فلوف، كندي يروم الله كندي ولا يتعلو كندي بيشان كل الله كندي عفار الله كندي سمال الله، بسولك ما العلا بيكون أم حرام نزبي تبي أبوه أم حرام تبو، حرام فلت لنا أم حرام مني، أم حرام بزام حرام ناي تبي أدرك عبد الله أزيا أرماج هذا أجد، بكون تاروزي، هو توزحهم توزحهم والقطة دلهم توزحهم والقطة توزح بيتسبكم يوم خلا الكيبلكم. نايف حكي يتزارب دلو خان نسقي ليكم كون بافلوتو ببقعات بفلتات يتزارب دلو دبو زحوة بيتسرب إيرتريم تنوال قطر دبا نفس قدايا محارو قدم إيتيبيا أنا إيتيبيا غوري هقراو من النتنا إيرتريم زلوهم دبو زحوة دلو خمس لزخونا خاي ويان ترى بتخوة ويان دخونا والقطاي جقنا مخانس لزفلتو تان دابو خا خاويكم نمسس لزفل ترى بتخوهم ليت ليت ندات سوعي والقطاي سلاس عمد دمي والقطاي سلاس عمد سيت والقطاي أكد مسواي على تحريد خمطيل تحريد وأكد مية مولي دمن ديتا قبرة نقريلة زلزعجي كله أم حراي غيركم هاي تزمرو أم حراي كونشان
نقول أرامو روز قلوا جلز قلوا جلز قلوا قلوا جرى أرامو ويفطنا عران شيء دمرة فقدهم ده بالعهد غير عدلوا مرح الناس جي قال لهم جي قال له هذا والقصة كن ملو سلوه مسلنا جن نقول زبيد وكل كيكو و جي سقى الماما نزبيد تصرف عن تلكون هو تصرف يعني الماما نزبيد تقرين سرعة تقرين تصرف يعني بعيني درا هو بتشبت جنكوبكم غلي يعني بتشبت خص معكم غلي سقليكم هنا وخافش عيش عتمت انتس عن حدا انت راح تقريبا لكم اغلي سقاف زحج علت ابلع لي انا زوردو حزب تقرا صار زحج علت مالت مال ديكون سقاف زحج انا مسكون الزاره بعد منه انت وصي حان تقرا ويتي 37 ارتران غيرو من تبلك سبع زي متهدر يكون انت سلاز حزب تقرا سرعه تقرا انت ولكم تحت اتلنا ابطوش حزب تقرا كتعي على دو كم 10 مليون 1 مليون نلخو مو انتو خاينا نلكم ولا لا سلازي مبزعاتهم دري حد قشي هنا قد بعض زمعه زوي دي خاخ تقوله ولا فطورة يكون متهدر نير ترى دي متهدر نير ترى خاب على متهدر على دي ديسبلين زق الزاب ديسبلين زم راح حيا واي فكر بس أي حوي نزقون حبرة زوي زيت انكف نمرخ ما يستيو نمرستو واجي أي حكيم عند خاخ يدول بجك نير ترى متهدر على دي كده حتى تو نم بحق قتاتكم سلابة شو أخذكم حتى تو حجي أقشيش تقامي لهم الزاربو سلزة ترى سبي زحج قن قشيم قشيم وكلنا مستمع شو تقولكم ولن ترس قاعد براه مواتقنا له هو قشيم رتسه كيمريو حج قشيم له بتقرأي كل عام عيب لني أنا غني غير مغناطيس يتقامون قبيع غير قاشي نو قبيع قشي طبعا هو حدا ندبر له ناي قشي كشتو قشي كشتو قدس ورقس ندبر بلاك قشي سندبر كوس وأنا قشي تني أبوتا تيفل تميان كسر الحكومة ناي بقدمني بوشيت كقول قولي من تسلطاني بمو حزبنا يدا قول قولوا ما انا كم نياب بوتا تاعو شي سفلت يعني ساتومي معلم دناو لذي حجي كل غزي نحرا تقراي نحد نقول انا بتشيت يا دمصار من تحبره تسب ام حراي نحر نقول قلنا قلت اسك حد ام حراي سلطان زي اللي سلطان زي فلت كم زغيرني انا اس كم زغير نسك بقول يلا نرسي يوم ساتوم قاطي معقوله غزازا دبال 30 عام تحجي وصلوا حجي عينهم يري لو مساعد تعديتاتهم تقدميهم تغيرن حواتهم تقدميهم تغيرن قراتهم تزميتهم غزؤهم تزميتهم سكا حجي فرقو تصني حمسان حجي تمحرا يبالو مولو نزبي تيبي امحرا يبالو دي ولا يتالو خندي عند عند حادير قال كي ادي فلوت تيبي على لذا بكم اينو تو بحاتيرو جن نايلو مشات مدمنا بزخ بتفكمي تبلو نغير تلو اكتي برايفت حجي انت زير حكم ولا حبروني اسكي اوكي اوكي ثانك يو زمانا حراي حجي كل غزي ابزي ار اي على علني هذا النارستي تارستنا نالبات من انتينا با اطراي كنصب بس لازني نولو كناتات لنا نحرفو دلي نمبر تارستنا اي تغيرنيا تا وفيات بليا تا وفيا حالتات مكل خالي ارترا با اف دي كنا كن بكبري حالتات مكل خالي ارترا حبن لو مي هي قالو وتادر تخدنا تمصا بالكا ها وتادر تخدنا انتم جغان بنتاي جغناتم وجغان سلازني جغان نانتاين غورلو كلهنا ولا 10 تغرشي دولا ولا 10 تغرشي اذا غا بنشتي نغير غيركم كاي تحاسوا كل ميديا غتسالو زلو يد لكم دلو خزان كل ميديا غتسالو نحالتات من كل غال ارترا ابزا ساعات زي عند حزين خوم كنا تاي خوم مو سبدين وجغنات جغنات راح تزغنا ابغون جغنا دن بغبر فخونالو تمسون دلو كو مسبصو تم لمن منتم صايم كاي مسو دلو نحنا غا ومن تبصينا حتى ليك صمنا انا حدر علينا وايد من تاعي هي 10 قرش السنه سبع لدي 15 قرش السنه سبع لدي 10 قرش السنه سبع لدي ولا صمري حدر ابغينا تقوم صمم حدر لو دوم دفاجم دوم ما تفعوا نحنا قد انت تاعي مسينا بعراتنا صبك هنا نمتى حدا 10 قرش انت هابنا متاي صقم علينا لذلك ابكم زي وفيات نقول زي تبغيش دول صراحه بقول لي نغير كيتريو تراي انا ابناتنا ميديا كون كنتو دول غاستو لازم عقم خمان يقول لنا نقول لهم كبر لحنا درتي عقمنا نفس وكف ارتراو بالنز ميديا زغين كعيل له كعيل له انت وين خا افلطو زلوه بي حقو مسرتك سغلك نهمر بلون ودر بلون خست حبلي خست حبلي ديكون استمص است تحزه بقلطف اد حقو بحقو قول كبص حلو سلازي زلنا بقولكم اي لو مشيت مدبنا مدبك حدربي صني لكم سمع من ازي مسجنكم ازي خايف خبركم حجي نمن تاعي دخبركم نمن تاعي فوتوكم كتصدق إليكم هنا سب
نسب يخبر نمنتاي كخبر سلسدلي سب نسب فكر نمنتاي كفكر سلسدلي سب نمنتاي كحليلو مخنياتو كحليل كاس اللي تدلي كاف سب نتاي خاتركب أخبروت حاليوت فقري كبري خاتركب كاف فتار ترح خاتصد كتركب سلزي ننحد حدنا نكبابر حدر ننحد حدنا نفقر حدر ننحد حدنا نتحقاقز حدر ننحد حدنا حوي حطين بال حدر إزي بصاي بصايتي أرتفشال قهوني يقولون حكي وحك أرتفشال أي نطاق بصاي إن الكابتو قرقوات تقعتون بصايتي إن الكابتو قرقوات نو تقايم قالوا ويقرأ نقر كمز غير قال خبرو وادح حبيب بدي يقولوا شو عند حر تقاقي وتقاقي أخبلا كاي تتقاقي تقاقي تبكا إزو تنقول إن شرحين قرحين عقامة رأينا دفلو حدا راخم سلزي بزحات اللوخم يرتروين نت تقاقينا يدنا برنا سب تقاقيو سب تقاقيو اوه تقاقيو ابزيات سخي تقنبروكو سب تقاقيو بن بقيقو او نمن تاخا تقاقيا خان يركا ايب بالني تقاقيو تقاقينا دينا وطينا خبع دينا برات سماتات قديفنا تقاقيو تقاقا كبي تقوينو اوه زلفها بلني حدا قزيت راح يحلى دعيرين عودة حتى اكلها اللوخ سران اربعة ساعات معوخم قوم لا ينوعا و 24 ساعات دحر نعوخ ونقوم ونعيلنا حجي و من دايما خملسنا بانا سلازي كلها هنا كم دك سبات جيجا استقاقيو شحن ميتنا اللوت جيجا كبي التخين وكل اللونا اسرائيل اوكي هابتو الياس ودي الياس دش كله ما يدش كل تليفون تسدل كاي وي ولدم كاي على اللو مسلم ترى خو بتفارق ليهم كسدل كاي نايديشكي تليفون سلازي ناي اسرائيل دول لهم تحقا بزو ولا ندشكي ترحمة ناي تقدفلو رهوة اوكي رهوة خان تايف للاخي اوكي حرايت البوق تقني لد اوكي بوستنتم يونين بوسترنين و بوسترنين مرحبا امسكنكم انا سماي غراتم يمدلوني انتي مسلكم كومنتي ريني انا منتاي كابسر حكا تاعنا قفيله بزياده بوسترنين انكم تسدوا اذا اكاونتي افتقدام يعريني ادلنا ايبان زبل نمبر سلو زلو بوسترنين انكم تسدوا يكالي بوسترنين سددوا بوسترنين دي نابتا بانكي نابا يكون نابتا بانكي كفيتني ازلنا كسبدوا بليان بلوكم نابا يحمسدوا نبتا باقي بوسترينين يكالي بيريا يكالي بزخونة نحوالا من قدي بحقاوي نابزي اكاونت ناتنا تسدل كل اللواء كل اللواء نمنتاي زيا نبا اكاونت نسدد لنا اول حق قدات اللو ايوان نمبر كحطكم يوم بيك نمبر كحطكم يوم اول لو نعوتبوهم نسلم صدق مغات خلال نابزي اكاونت ناتنا اتو سلازي يكالي ابدد دلوهم موت راي تليفون اي تولو جكا نا اسرائيل مر نا اسرائيل مكوهم نمتاي جساقم مغنياتو اسرائيل كم تفلتو عندهم كسدو سلو زي كولي نمبر نعم كمان دنجيتنا لو ما يكون نانجين تاكيب تاكيب كن بخمي سدو نعنا ملكت سلو زي تاكب تراحي مصر ولا بتحملو اندهر اكوكم اسرائيل كم يقرنا سدو ولا اخد لهم نير ترا سدو تايس اقامل لنا تراي حالتات من كاير ترايون تراي عدك من دستنان حالتاتنا نغن سلو زي بوالا بوسترنين يكاليو بوسترنين كسدو لنا خاينا اتا اما حشنا يدلنا بدحريت مالتي ايبان نمبر وسترنين سدت دليغه وي دوخون نغر تدليغه بتليفون تدليغهم تايبكم دلغو كله يكالي مالتي سلازي بكله يكالي دي كالا يكون يكالي لنا خاينا تحدث سدي دلكم قير لكم دلغو الساعة مالتي قال دي برحالكم ولا ابتي مسنجر معي كمان صحف لي ابزو كومنت اي رين يصنح مسكنا كم سيد رهوا انا ابزو حبزو كومنت سلازي مالتي اوكي قال اوكي قال حتوتا تليكم كمان حتوتنا ابتو برايفت ولا خمي قرنا انا نصدون تليكم انا نصدو لكم كمي غيركم كم صدوا مالتي ولا ابتو بوست ندحر زي بر حالكم كوينو عبيد ولكن اديتا تليخان عبيد ولكم ابتا تدلهم ابتو مسنجرنا تاي هاي بولوني سلازي قومي لين عقار قومي لو حق زوكم مالتي سلازي بر حالكم قلتي فهم سلازي ردا مالتي جي عبد لايف سلازي مسخون كا منكم كاي سامع اخ محلفكم ويكين بكم محلفكم سلازي هاي بولوني ابتو برايفت ناتاي انا خاخ ملوسلكم مالتي قال برنامجنا بزي حسينا سنلكم تسمعكمني ازي مسبنكم ازي خبركم حجون
كم وترو كبرن موجسون جعان سمعتات نعم سنقولات نمنا سمعتات نعم نعم كبرن مسان حبرن سمعيم وترو عوت نحفش عوت اجريح قبل إريتريا عوت نحيل تات من كل خال إريتريا.